Bonjour à tous et bienvenue pour un nouvel épisode du Talk 360. Bonjour Nassim. Bonjour Meima. Bonjour Ilyes. Bonjour Meima. Cet épisode est entièrement dédié au Wydad de Casablanca qui a signé une superbe victoire. Bon, superbe, pas 1-0 contre le Hassani d'Agadir. Mais le plus important, c'est les 3 points. Les garçons, est-ce que vous pensez que le Wydad a fait un pas important? Commence par Ilyes parce qu'il a quelque chose à dire. Il a beaucoup de choses à dire aujourd'hui dans cet épisode, ouais. donc commence par Ilyes. Ilyes, vas-y. فبالطبع فريق الوداد عنده الحظوظ كامله باش يتوج باللقب. فإلا شفنا مرحله الاياب ففريق الوداد ما حقق تقريبا 9 انتصارات و3 تعادلات بدون اي هزيمه. فوالا اكزاكتومون. الى استثنينا مباراه الديربي اللي تعتبر امام فريق الرجاء واللي كتعتبر مباراه مؤجله عن مرحله الذهاب عفوا. ففريق الوداد عنده كل الحظوظ ديالو باش يتوج باللقب ديال هذه البطوله هذه. Aucun doute là-dessus. لا ماشي ولكن ترى المصير بين فوالا سي سا الشيء اللي بغيت نقول لك انا فاش كتقول لي الوداد عندها حظوظ ديالها عندها حظوظ ديالها مي سي با دو 50-50 ولكن un tributaire de Tanger. Non mais c'est justement c'est pas du 50-50, on n'est pas dans du 50-50, on est dans du 70-30 parce que Tanger عندك كلشي في يديها عندها جوج ماتشات كيما انت عندك جوج ماتشات ربحتي خسرتي ديك الساعه. Tout dépendra de la semaine prochaine à mon avis, ça va pas jouer la dernière journée, ça va se jouer la semaine prochaine. ماتشات صعاب عند الفراقي بجوج كسا سوا طنجة كسا سوا الوداد. نشوفوا ديك الساعه لا سيمين بروشين هي غتعطينا راس الخيط كيف تنقول. بيان سور ولكن الا شفنا في مرحله الاياب الا رجعنا نشوفوا مرحله الاياب فنتائج ديال اتحاد طنجه صراحه نقدروا نعتبروا ان ماشي نتائج ديال الواحد اللي بغى يتوج فبانه كان مبتعد على الاقرب مطاردين ب6 نقاط. الان كنشوفوا ان في المباريات الوداد واش عنده لو بروفيل دو شامبيون با؟ Mais bien sûr que Wydad a le profil du champion. La question qu'on doit se poser c'est est-ce que Tanger a le profil du champion parce que فاش نقربوا تنشوف انا اتحاد طنجه اللي كانت تتبان ليا فافوري في الدوره 15 اليوم وصلنا للدوره 28 في الفينيش اللي هو سكيكون في الاخر عبره بخواتيم راه ماشي فوالا لا كتشوف انها باقا شاده الراس même en perdant des matchs اللي ما خصهاش تخسرهم en faisant des matchs nuls en faisant des هادي peut-être qu'ils ont la bonne étoile du champion qui les garde en tête mais si c'est pas ça je vois pas ce qui les garde en tête parce qu'ils ont perdu beaucoup trop de points Wydad من 14e ou le 2e c'est un championnat fou. Justement la remontada du Wydad. L'homme fort de cette remontada, c'est peut-être Fawzi Benzarti. اكزاكتومون. الا شفنا في مرحله الاياب فكان التغيير ديال المدرب فقط الاطار الوطني. شفنا فرق اللاعبين لانه بداو عندهم كيعرفوا يتعاملوا مع مباريات الضغط ديال المباريات. باغ كونطخ اتحاد طنجه شفنا ليكسبيريونس ما عندهمش. ولكن شفنا ملي قلنا وقيلا ليبيزود الاول ديال الطول كان ولا الدوزيام ايبيزود قلنا كاين لي في بنزرتي غيكون واحد لي في بنزرتي كي سوا ا لون ا كو ا موين تيرم غيكون هذاك السيد عنده un système de jeu, il a une certaine expérience. Et c'est comme c'est du déjà vu. On a déjà vu qu'il a fait une remontada, c'était avec le Raja en 2013. À peu près, ils sont à peu près. S'il gagne la semaine prochaine, il va cumuler le même nombre de points qu'il avait cumulé avec le Raja. S'il est champion, il aura fait une meilleure remontada. C'est-à-dire que si Dada plus il vieillit, plus il est bon, et quel que soit son effectif, parce que qu'on soit clair, le Wydad, ils ont un manque offensif terrible. Non. C'est horrible parce que le meilleur buteur du WAC avec 8 réalisations, c'est Mohamed Naheri qui est quand même latéral. نقدر ننصح بنزرتي يجرب فوزي الناهير محمد الناهيري كافا سونتر لان شفنا المستوى ديال كينتانا صراحه راس حربه احسن من اليخاندرو كينتانا. فوالا اكزاكتومون كيعتمد على كينتانا اللي ما كنشوف انه ما يسهلش يحمل قميص فريق الوداد لان لاعب لا فريمون لاعب عادي جدا سجل هدف في مرحله الاياب كامله كنشوف انه عنده دائما فرصه. والدليل ان فوزي بنزرتي مابقاش كيعتمد عليه كيكون كوم رومبلاسون ولا كيف يلعب بدون اي مهاجم صحيح. فوالا معروف هو ما عندوش مشكل يلعب 3 ان فو نوف يلعب 3 زيلي. لا قال الباح في الندوه الصحفيه ان فريق الوداد اكد مرارا وتكرارا وايضا في الندوه اللي من بعد المباراه ان فريق الوداد كيحتاج ان افا سونتر اللي يسجل اهداف. صراحه من بعد الذهاب ديال ايفونا ومن بعدو جيبور شفنا ان فريق الوداد كيعاني بزاف. ولكن الا كان ناهيري ماركي 8 ولا 7 البيوجات هذا العام هذا ça veut dire que le système Benzarchi marche. ماشي من غير les résultats parce que on connaît les latéraux ils montent et quand tu as un latéral il a un bloc très offensif qui est vraiment poussé vers l'avant. Je pense que c'est ce qui joue en la faveur de Mohamed Nahir parce que lui c'est un joueur offensif à la base même avec l'équipe il a des qualités في الدفاع ديال الوداد ايضا كاين الطوشي اللي هو كيسجل اهداف حاسمه. دونك لا ديفونس ديال الوداد ماركات اكثر من لاطاك ديال هذا العام. اكزاكتومون سي صار في كاع لي ديرني ماتش شفنا منو كانوا حاسمين انهم حققوا اهداف ماركاو عطاو نقاط فريق الوداد في مرحله الاياب. ولكن انا بقيت ولكن يكون عندك ان شامبيون في المغرب اللي عنده هاد
زعما هاد الميزه هادي سي كوميم سبيسيال. Pour moi, un champion au Maghreb. خسر بحصو 3 points. Voilà. Le Belouizdad, si elle fait 6 sur 6, elle aura 53 points. Si Tanger fait 6 sur 6, ils auront 55 points. C'est quand même faible. Pour Hido, la dra ديال oui, championnat زوين, oui, suspense, oui. T'as un champion avec 55 points au meilleur des cas. Et qui est pas convaincant. C'est très faible. Même si, pour moi, Tanger reste favori parce que Tanger joue Tétouan la semaine prochaine, à domicile. C'est un derby, oui. C'est Hamas, oui. C'est Mdarba, oui. Mais, ça reste quand même des voisins. Dans des moments comme ça reste des voisins, ça reste un match que Tanger, à mon avis, va gagner. Ah non, je suis pas sûr que le matt se laissera faire. Même si là. Non, ils vont pas se laisser faire. On peut pas dire qu'ils vont se laisser faire. Mais le plus important pour le mat est fait. Le mat, c'est une équipe en crise financière. Les joueurs, ils ont pas perçu leur salaire depuis des mois, ni prime. Ils l'ont dit, on a vu des vidéos. Mais une remontada spectaculaire parce que je pense qu'ils partagent la première place du classement d'abord dans leur retour avec le WAC. Donc, tu avais 6 points à la fin de la phase aller, tu en as 32 aujourd'hui ou 33. وقفتي باش تضرب لوقت الكره تطوان وقفات بركه اللي عليها دارتو علاش غادي الا كانت كيف قلتي ما كنتش بان اسمح لي نسيم ما كنتش بان زعما بما ان مشات في هذيك لا لونسي ما غتبغيش تسالي البطوله بشي طريقه نيجاتيف بما ان احسن فريق في مرحله الاياب ما غاديش تبغي انها جوستومون طيح طونجي. فبطبيعه الحال ففريق المغرب التطواني الان ضمن البقاء ديالو في هذا غتكون مباراه شيقه فمباراه ديربي كنعرفوا انها مباراه كتبقى دائما مباراه بعيده عن كاع المباريات كيكون فيها الضغط كلشي كيبغي يفوز بالمباراه. ففريق الوداد ايضا عنده مباراه امام فريق اولمبيك اسفي حتى هو اللي ضمن ايضا البقاء ديالو في القسم الوطني الاول. دونك كما واحد التصريح البارح قالوا نصير عجبني بصراحه قال بان فريق الوداد الان عنده ما يخسر كيلعب بدون ضغوطات لان الضغوطات على فريق اتحاد طنجه اللي كان متصدر. انا ما متفقش الهضره انا سمعته ولكن غيقول لك كاع ما كاينش ضغوطات راه تلعب في الوداد ما يمكنش تلعب في الوداد وما كاينش ضغوطات ما يمكنش تلعب في الرجاء وما كاينش ضغوطات ما يمكنش تلعب في الجيش وما كاينش ضغوطات عندك جمهور لان فريق الوداد يمكن يكون بقيتي في الوسط ديال الكلاسمون في لا فاز روتور تو ريستي او ميليو تو جوي لو فونتر مو اوكي تقدر تقول ما كاينش ضغوطات ولكن انت وصلتي كي تنقولوا بالدارجه وصلتي للعوينه ما يمكنش ما تشربش الجمهور غيكون غيرضاو عليك. سمح لي اميمه نكمل صعيب ترضى بدوزيام لا ماشي صعيب انت وصلتي اولا فريق الوداد الا شفنا انا كانت بطوله بالساعات عليه وصل المركز الثاني البارح خليني افك اميمه فريق الوداد كان 14 الان صباح في المركز الثاني الان تقريبا نقدروا نقولوا انه الى عرف كيفاش تعمل جوج مباريات غيضمن المركز الثاني ديالو على الاقل اذا ما فاش بالبطوله يعني المشاركه مره اخرى في دوري ابطال افريقيا. وشفنا الريمونتادا اللي قام بها اللاعبين القتال ديال اللاعبين الجمهور البارح انا كنت في الملعب حاضر الجمهور حي اللاعبين شجعهم عجبهم الحال لان فريق الوداد شافوا اللاعبين القتاليه شافوا انهم كيفاش رجعوا من المركز. حنا ماشي قال لك بان بدون ضغوطات زعما الضغوطات تكون على طنجه لان مشات البطوله الوداد الجمهور غيكعا ولا ما غيكعاش لا هذه بطبيعه الحال ولكن يعني كاين ما عندهم الوداد راه سبيسياليست تاع سبرينت فينال ماشي بحال طنجه. لا ماشي سي با كيسيون لا الضغوط حنا كنهضروا على الضغوطات ففريق اتحاد طنجه عنده ضغوطات اكثر لان اولا لانه هو اللي كان متصدر كان قريب من اللقب كان بعيد على هذا دونك هنا ولات عنده لا بريسيون كيدير لا بريسيون ديال لي دو ماتش الاخرين. ولكن ما ننساش باللي طنجه ça reste quand même avec tout le respect qu'on doit à Tanger c'est pas le calibre du Wydad c'est pas la pression du Wydad la pression de la ville يمكن تقول لي لا بيان سور سي لو بروميي تيتر دونك يكون الضغط عليهم كلشي باغي يتوج بهذا اللقب هذا. انا متفق على اساس ان كاين الضغط على الفريق بجوج غير يلعبوا بطبيعه الحال غيكون الضغط عليهم غير. En tout cas les garçons on en discutera la semaine prochaine. Merci Nassim. Merci Ilyes. Merci. Rendez-vous jeudi prochain pour un nouvel épisode du Talk 360.